هللويا أملاخنا خبريو إنه أملاخنا هياوي يسوسنا تنسيو هللويا ياو زخنا أملاخ ياو زخنا قويتاينا نملخ زلنا مويتو أي ترفن مقابرات صنيعو حزو أي كالن هللويا نسو هياو سلزخنا نحنا خا هياوان كوينا بزمدر خنمالالس نزال ألم دم بهوت كنبر أزعد لزب كريستوس لزرخبنا يسكبح يلونا نجي أبيرنا مسكنه هاليلويا موت زقبأنا أبقد ما أملاخ نمقرب بقعات زي كنا نعنا رحقات زنبرنا بموت ودو بيسوس كريستوس أبيلو ناوس لزقربنا بح يلونا نجي أبيرنا مسكنه نحنا هزبي سلا زين برنا هزبي تباهلنا هنصوع نحنا موتات زنبرنا هيوان كنبهل سم زغيرتنا زخبرنا أبو بودو بيسوس كريستوس كبري غنو هاليلويا هاليلويا لو مبز مأكابنا ترجمنا مأكابنا موتن تنسائنا يسوس كريستوس أحوات كنكون نبو ورستو يسوس كريستوس دما موارستو كنكون ولدنا تذهبنا موتن تنسائنا يسوس كريستوس هاليلويا እግዚአብሔር አቦና ተመስገን መስግነካ ለና ስለ ሁሉ ነገር ክብር ንህበካ ለና አትዓባ አምላኽ ዓብይ ክነስኻ ክቡር ክነስኻ ኣብ ቅድሜኻ ብሉጻትን ክቡራትን ክንከውንሲ እቲ ሓደ ክቡር ወድኻ ኢየሱስ ክርስቶስ በጃ ስለ ዝሃብካዮ ተመስገን ብሳልኡ ህይወት ረኺብና ብሳልኡ ደው ኢልና ንመላለስ ብሳልኡ ኣብ ቅድሜኻ ንምቃም ትብዓት ረኺብና ኢና እሞ ተመስገን نتخلك على مجارجة نتنا بخاقين أتوزخل كلنا زنبر مجارجة بدم ود خيسوس كريستوس سلزق أنت أتكايو هاليلويا تمسكنك يا أبير كبرنا بك لنا هجد ما بقدمي خلنا بقال كاتزاربنا مهارنا أذكرنا أنا ما ذكرت أي جبروا الكاغم وجابير نوعلت كاهن ذكروا نتزت خفله نتزخفل كايو كبر واقع هيوت ود خيسوس كريستوس كل جزء خن حاسبهم أنتي لومي بزي حسس ببرع دم قبل بنا قد صحف ما لسنا ما أنت خنذكروا جابير كتذكرنا ما أنت بإيد كاوك إيد كنا يخمو كنذكروا قبل باتنا قطوقطو بشم يسوس نصلي لنا لكل ነገር ስም ካብረኽ ይኹን ግዜ ሁሉ ንኣኻ ንህበካ ኣለና ጉባኤኻ ተቆጻጽር ኣብ ጉባኤኻ ሰልጥን ንስኻ ተዛረብ ንሕና ክንሰምዓካ ኣብ ዘረባኻ ጥበብ ኣሎ ኣብ ዘረባኻ ምክር ኣሎ ኣብ ዘረባኻ ሓይል ኣሎ እግዚአብሔር ኣብ ዘረባኻ ርትዕ ኣሎ ስለዚህ ንኣኻ ንህበካ ኣለና ስለ ሁሉ ነገር ስም ካብረኽ ይኹን ወድኻ በኢየሱስ ክርስቶስ ስም አሜን كبرنا أملاخ يخون برديت أملاخ لما عند خاء زابلت معالتك جاب يرسل ذهبنا سمو بروخ يخون يسوس ناتنسي يا وزقنا أملاخينا نملخ حجز لزتنس ويك أبو ما ذكرت وببلعن بمستن بخدان بزاقي قايت نقراتن كنقبرو زي كونس يسوس متنسؤ نحنا هياوان مخانا نحسبنا نزي هياو أملاخ زي هياو سقانا هياون قدسنا أملاخ بهذا بلن مسوءات غيرنا ما انت خنا قربو جابير بقالو جابير معلتنا قصرخ ذكرنا خاص لزفتوه سمو بروخ يكون نايلوم معنتي مال اختنا مزمور داوود عسران كلتن فقد شدشته كم تنفلطو غويتا كم زولد غويتا كم زموت مكرا كم زصقب كم زسقل كم زتنس እንደገና ድማ كم زمص ابقالو
أقدموا እግዚአብሔር بنبياتو غيرو يزارب كم زنبره دحر دما نتوراس كل زخونه ودو كم زلاخو قال እግዚአብሔር ينغرنا ስለዚህ እዛ ለማ አንተ ነዛረባ ሓንቲ ካብቲ ጎይታ ቀድመ መምጹ ብዛዕባ ጎይታ ዝተንበየ ትንቢቴ ኣብ መዝሙር ዳዊት ምዕራፍ 22 ካብ ሕልፍ ኢለ ከንበባእተን ብዛዕባ ጎይታ ዝጠቕሳ ሕጂ ክዛረበለን ዝደሊ مسؤ تححزنا خنزاربينا مزمور داوود معرف إسران كلتن فقد حدا سوري يا أملاخي سلمنتاي حدا كاني كامردئي كاب قالات أوياتين روحو إخا وأملاخ بمعالت تقر نسخة قنا أي تملسن بليتون تم أي بلن أتاب مهليت إسرائيل تنبر نسخة قدسيخا أبوتاتنا أبخا توكيلهم يوم توكيلهم نسخاون أنا قفكايوم أبخا أويو مودحانو أبخا توكلمو أي حفرون أنا قنا حسخان ملاقت سبني بهزبي التنعكن ينبر سبسي أيكونكون زريئو نزبلو يباج ولي أبكي أبيري تعقب اسكيانا قفو بيقو إيمونس يدحنو إلم رؤسهم إنا نغنقو كنافرهم يرمتو طلي علو ورد يلوشعو أب 10 شدشته كل خنبوبو مسكيزينا كحاصرن سلازغونه أخلابات كبيبو مني أخيبا قبرت إكي أما أكيلو مني نقداوين نقارين شنكيروم ويومومو نخلو عصمتي كقصرو أخليه نساتهم يتأمتنن يعزبونن علو نخداونتي يمقلو نقمو شيكا عصا يودقلو النابله يقصل لما عندك زارب الله دليل زلقو قنا أنا قنا حسخان ملاقت سبني بهزب تنعك أنيمبر سبسي أيكون كونيلو إذا تنبيت إذا تنبيه داويتي نيرو مزمور يزميرو جنب زعبا جزاء رسي كونه داويت تشنكردي قويتا يا أبكندانا أم مسكال نفسه زحبه أبكندانا مكرا زت أجابه سلازم بزعبا قويتا أقدمه تنبيت تنبيه مالتي أبز حلف كلتا صومنسي حتون ملسناك على الأملاخ نيروس حتى حتى بوز حتى تاتي نيرو أبيتي بندار أخوسي تي أبزي أتتقيس زلو حسخاسي أين حسخ إزبل مسمتس كريم صوم سكارلت وورم زبل ماتيوا أما صحف قدسنا جن حسخات رهيات بليلة عندنا قد نعم جمركوس بزعبا حدث جرم حسخة جن نقول تازوكلسي أبز تصحيفو نرخبه مالتي أفتناي إبرايستي تولا إزبلونة حسخة عدفوا لي حسخة إذا حسخة زدما بإنجليش كريم صوم سكارلت وورم يبها إذا حسخة زي سوري قال أنستيت يا إذا أنستيت حسخة معلتات مولادة نقعوا حات ولدلو مسأخله أبن حنتي ناي جرب تطبق بحيلي كابت أكلات زوت فساس جراسي أب جرب تطبق أفت جرب مستطبقات شعوية نقاق حق تجاجح سلازي بتنا تاشل جرا نتي نقاق حق أخي جدا ويك أخب كل زبل علاوي زقتلو لا تشوفنه سقعتهم نقاق حق تجاجحهم زعبي مالتي سلازي جزيهم مسأخلتهم نقاق حق مش تجاجحهم نتاديهم إننا تمجبوا بسات موت مالتي حنسا أتولد بفتة واقعة بعلى أن نفسها أبتجرب تطبقه مهنياتو نتهم تولدهم سي جزاء رساتب مالتي حنسا أتولد شو زولدتهم ولداسي نعان نابلو يوم زعبي نعابلي عم سود قواسي بتاز ترخبتني اشتي قدات بقبيلهم يوصوا كابت دما زفسسه نساتهم قيحت حبري هيزم يمزوت أمنا تقرنيانا ترجمة دلي ولا مزق بقالات كأي حسقات رايز بلا أبنا إنجليش جن شو ما تقيس ولا مالك سلازتهم دك أثبت حبرين ده منايتها أديهم كأي حسقينا مين زود جن نديهم مسبالو يوم موتي كفات رخبو مالك شو أنا ساتهم هيوتي رخبو اتنا تعدم جن أبدك أن أفتي إنجيتي ويكا أفت جربن يفسس إذا قيح حبرزي أما صحف قدسنا حبر دم يلولو بيت مقدس نمخدن متعرقي نمجارجة
نليق كهنات زغون كأ كداون تخلم كلوسي كاب قيح حبري كاب حبر دم من دابله تقيس والله نزل حبر زي إذا حاس خازي أما كلاي مبرقها ببزح تركب سلازي إذا حبر زي واسيدهم ن كدان حبر مستيت كملوا مالت سلازي خابز حبر زي كهنات تخدينهم كابز حبر زي بيت مقدس مجارجات تسريح له نتي دونكان مرخاب زخون يسرح على نير دحراي تا أده دحر سلسة معلتي أما بالرابعي معلتي اترأسان اتجر أني تطابق أمه نايلب قرصي تحس ولد فقري ومالتي سمدك بفقر زولدتهم نفسها بجا بمهابتي زولدتهم شو عن الساب رابعي معلتي صعدة تغير إذا نتقربن ندقان أفتخابي أنا زلون زفسة دماغيرا قيح زقبرت حساسي أما بالرابعي معلتس صعداتكم كان بفكر بطعمي يتقرب لك هاجي أفير فطرته زدنقي كل نجار كجبر خلص يخون بلا سلزبل الناس بيخون سقيلو زتفت رئيس مثلنا جن كله تركم علو أملاخنا تبابني سلزيو جويتا نفسه بقفا بونا داويت جيرو خزارب كلوسي أنس حسخان ملاقت سبني حسخا أتبها الكوزيا جن حسخا تراي كونت نفسها بجا بمهابسي اتولد بهزب التنعك أن ينبر سبسي أيكونكم قويتا من أنت أنا قبلسي كم سب كمان يتوصل عبتن بيت إيساياس معرف همسان سلستان كان نببينا نزم سكرنا من آمنوا قلت أمجي أبيرك نمن تجاهدلو أبقدميو خمس أنفر كم تخاب نقط مدري زوات سورنج أبجبه ملك عن وكابن أين برون مسرئنا يوزف جنة رئيت أين برون نعقن بسبب دربيني بعل سقاي بحمام لدي كمتي أبقدميو قلت أمزقلبو بلو سب التواردي نحنا ونقلقوا أي قاطرنا بحق أنسو نحمامنا تصرو نسقاينا أم نفسو صعنو نحنا قنا كم توقعن بيجي أبير كم تقصفن كم التواردن جيرنا أقاطرنا يوم نسو قنا بسر جبنا قسله بسري أبسانا دما تخدكته سلام أنت خنركب مقطعتنا أورد نحنا ونبسمبراتو حوينا كلاتنا خم باقي اعتبارنا نفس وكفنا نام مجدو زنبله جي أبير كأبسا كلاتنا أو دغو مكرات أجابه رؤسو أوارده عفونا كفتن كم تانا محردي يزغب كبجنشل كم تا أبقدم مقصتا سقط بالبقي عفو أي كفتن كاب تقعتن فردن توسده كامدر هيوان كم التقرصه كابتن ولدو من حسبه بمغنيات جبن هزبي تقذفه اكي زي جبره حسوت كأب أخو زي ترخبه خنسوس مقابرو مسرسي عن جبرو بموتو جنا مسحبت عمات كوني እግዚአብሔር ግን በመከራ ኸምሽ ሾፈተወ ነፍሱን መስዋዕት ኃጢአት መስወፈያ ዘር እኽሪ መዓልታቱ ኸንውሕ እዩ ፍቃድ እግዚአብሔር ከ ኣብ ኢዱ ክሰልጥ እዩ ጻማ ነፍሱ ኽሪ ከጸግቡን እዩ እቲ ጻድቕ ባሪያይ ብፍልጠቱ ንብዙሓት ከጽድቕ ኣበስኦም ድማ ባዕሉ ከጸውር ነፍሱ ንሞት ስለ ዝወፈያ ምስ በደለኛታት ከኣስለ ተቆጽረ ስለዚ ግዲኡ ምስ ዓበይቲ مقلوئي مركون مسحيالات كمقليو غناخ حاتيات بوزحات صوره منتي بدلنياتاتك لمن اذا كله نغويتا زوردوسي بناتو حاتيات اينبر اب زمن روماويانسي ام مسقل نزبدله ام مسقل مقتالسي حقي ينيرو بوزحات ام مسقل نفسهم زحلفون يرمي جنساتو ما يكون نحلفهم سلاز بدلوا كفؤ سلاز جبروسي مقطعتي يوردو نايكو يتاجن نسو أبكن دانا مويتو نسو بأبسانا قصله تلحت يعطنا دم أنت يكون له تخت كته نحنا سلام أنت خنركبسي مقطعتنا وردي نقول تاكو أما أكلهم يمكلته
بيمانن بصقامن تسقيلهم نيرم ግን ንሳቶም ብበደሎም እዮም ተሰቂሎም ጎይታ ግና ስለ ኃጢአትና ስለዚ ብፍታው ንነፍሱሲ እንታይ ገይርዋ ኣብ ዕንጨይቲ ከምይ ዝብለና ቃል እግዚአብሔር ኣብ ዕንጨይቲ ዝስቀልሲ ርጉም እዩ እንዳተባሃለ ከሎስ ኣብ ክንዳናስ መርገም ኮይኑስ እንታይ ገበረና ካብ መርገም ሕጊ ተሻይጠና ኢሉ ስለዚ ንዓናስ መርገም ኮይኑ ካብ መርገም ሕጊ ምንት ክሻይጠናሲ ብፍታው ፈቃዱ እንታይ ገይሩ ንነፍሱ በዝሞት ዝኸሐልፍሲ ወሲኑ ማለት ከመይ ዝበለ ፍቅሪ ኣሕዋተይ ኣዝዩ ብሉጽ ፍቅሪ እግዚአብሔር ኣፍቂርና ኣብ ክንዲ ንዓናስ ኣብ መስቀል ብጻዕሪ ከም ዝወለደና ቃል እግዚአብሔር ይነግረና እዚ ረኺብናዮ ዘለና ህይወት ኣዝዩ ክብር ህይወት ብሞትን ብትንሳኤና ኢየሱስ ክርስቶስ ጋር ዝተረኽበ ብደሙሲ ቀያሕቲ ኮይና ማለት ብደሙሲ ናብ ውሽጢ ተመጋረጃ ተእትወናሲ እንታይ ረኺብና እምነት ወይ ከዓ ትብዓት ረኺብና بدمو نتينا أجلجل تحدش كده عن كنكون نحلنا أنا كموت جبري خنصه زغل دم يسوع كريستوس بس خبر واجد ما نحنا هيوان تباهلنا تسمينا لنا جي أبير سمو برخيون عدلنا ثاتينا بعدلهم حقوسي ديلو قال جي أبير تي جي أبير ذهبنا عدلنا قات أمنسي كنستو علمو كنت أكمله ذهب أملاخ سلزقنا لنا كميلو هارا يوحنس كزارب كلوسي نتبع الحق هنفلت أيلوس نتاي سلز جبره أمره سلز هبنا فلا تأتسلز قلنا يكونن حلف حسبنا أمره سلز لنا يكونن إجي أبيرجن نتنسو بود يسوع كريستوس غير وزجلته هيوتسي كان رد عن كان استوى إعلانسي إجي أبير أمره سلز هبنا إمو سمع أملاقنا بروح يكون إتجيزي مس أخلص قويتها أبكندانا أم مسكال بومات هيوان كنكون ويكا نحدش هيوت وليدنا تزغر ماكم أبسال ساي معلت ساعات خو نايل بقرص صريحة سي كاب قيح دمو قيح وقات أنيها سعادات الوقت كبرنا أملاخ يهون بدموسي نحنا خا مسو سعادة خدان كنكدن كم يلومش زي أتوم سي انتاوت يوم مستبهله أتوم سعادة خدان تزتخدنو زي أتوم بدم تجنشل كداونتهم زعدوي بدم تجنشل سي كداونتنا خصعدو كموتي نبي هوت كنساجر هيوان تباهلنا خنسمه إذا بأملاخ ويكا بقويتها زرخبنا يو عابع الدليمو بقويتها قبلنا يقبو بو بالناسي موتي سلا زرخبنا أبو براويان معرف عسر تسي انتايلو صحافي إبراهيم عسر جعتس قاب إشران كلتن سلازة أحواتي بيت مجارجة مالت بسجو زقدسلنا حدشن هياون مجدي بدم يسوس نعم مقدس نمتاو تبعت كاب زهلونا أبيت أملاخون عبيلك أكهن كاب زهلونا لبنا كاب كفو حلنا تنتيجو سجاناون بصري ما يتحاسبو بملو ترد أنا يا أمنت بقنع لبي نقرف ما قد بمنتهى تخفيتات لنا بدهم بيت مجارجة مالت بسجو زقدسلنا حدشن هياون مجدي بدم يسوس نعم مقدس متاو بتبعت كاب زهلونا تدم نايت عدمس فساسة ها نديهم سي قدم دايم جيرهم نديهم بليعم يوم دسم هياوان كوين نديهم بليعم يوم حاويهم شعوقة نعم سبل عواس مخفتي مهناتو تطابق عندها مستعنجيتي نيشتي كفات مسرخو بسبايم زوط نحنا خاص بتزفسس دم يسوع كريستوسي بتبعت نبي نبتو وشتي مقدس نمتاوسي توهيبنا سلازم انتي نقبر أبيت أملاخ عبيلك أكهن كاب زهلونا نبنا خاب كفو حلنا تنتيجو سجانا ونبصري ما يتحاسبو بملؤ بترد أنا يا أمنت بقنع لبنا قرفين سلازم نزا أمنت زي أوي كأن نزا هيوت زي أسي بملؤ كن رد أسي يدلينا مالتي وقويتها تسقيل لنا كل جزء بقويتها مدحن كم زرخبنا نفلت إناجن بز ترد أنا يومت أنينا نعون نبر بز فلت أنا يومت أن بز استوعلنا يو أبز حلف حمسكم إن مهار نيرنا مش نسخاتكم سنة فقري كاب أملاخ تماهركم ما يخميل
ካብ ኣምላኽ ስለ ዝተማሃርዋሲ ነቕ ክብሉ ኣይከኣልም ግን ብኡ እንታይ ግበሩ ኢልዎም ሰስኑ ስለዚ ብኣምላኽ ተረዲእና ያ ምድሓን ረኺብና ኣለና መሊስና ምርዳእ ብዝወሰኽናሉ ቁፅሪ እቲ ፍልጠት እቲ ምርዳእ ብዝወሰኽሉ ቁፅሪ ግን ንዕኡ ዝኸውን ህይወት እንዳነበርና ኢና ንኸይድ ስለዚ ምሽ ብቕኑዕ ብልክዕ ተረዳእናዮ እምነትሲ እንታይ ኢሉ ብቕኑዕ ልቢ ናብኡ ንቕረብ መሊስናስ እናቐረብናዮ ብዝፈለጥናዮ መጠን ብተረዳእናዮ መጠንሲ ንዕኡ እናኾንና ንዕኡ እናመሰልና ንዕኡ እናገልገልና ኢና ንኸይድ ማለት እዩ ስለዚ ስጋይ ዘይበልዐ ደመይ እውን ዘይሰተየስ ኣብ መንግስተይሲ ኣይኣቱን ኢሉ ኣብ ወንጌል ዮሃንስ ምዕራፍ 6 ከምኡ ምስ በሉስ ኩሎም ተዓንቂፎም ኢሉ ስጉ ክንበልዕ ከበናይ ሎሚ ከዓ ስጉ ክንበልዕ ኢሎም ጎይታ ግና ነዚ ኣብ መስቀል ዝኸፍሎ ዋጋ እዩ ዝዛረብ ነይሩ ንዓ በሊዖም ህይወት ከም ዝረኸቡ ነዲኦም ንሕና ከኣስ በቲ ኣብ መስቀል ዝተኸፍለ በቲ ኣብ መስቀል ዝፈሰሰ ደም ብምእማንናሲ በቲ ዝተኸፍለ ዋጋ ብምእማንና ህይወት ንረክብ ነዚ ህይወት እዚ ብዝተረዳእናዮ መጠን ከዓ እንታይ እናኾንና ንኸይድ ናብኡ እናቐረብና ንዕኡ እናመሰልና ከዓ ንኸይድ ስለዚ ጎይታ ክዛረብ ከለኹም ኢልዎም ስጋይ ብልዕ ሓቂ እዩ ደመይ እውን ደም ሓቂ እዩ እዚ ኢሉ ምእንቲ ኩሉ ዓለም ዝፈስስ ደመይ ኢሉ ንኩሉ ዓለም ንምድሓን ዝፈሰሰ ደም ናይ ኢየሱስ ክርስቶስ እዩ ግን ብዝተረዳእናዮ መጠን ኢና ንነብሮ እዚ ብምሕሳብና ኩሉ ግዜ ንሞትን ንትንሳኤን ናይ ኢየሱስ ክርስቶስ ምሕሳብሲ ብሞቱ ክንሓዝን ብትንሳኤኡ ክንሕጎስ ጥራይ ኣይኮነን ኣቦታትና እንታይ ይብሉ ንዝገበረልካ መልእዋ ባዕሉ ወይ ግበረሉ ወይ ንገረሉ ክንገብረሉ ንኽእል ዲና ክንገብር ንኽእል እንተንኸውን እሞ ንነፍስናሲ መገዲ ጽድቂ እኮ እግዚኣብሔር ሓጊጉ ነይሩ እቲ ሕጋጋቱ ብምፍጻምሲ ክንጸድቕ ናይ ዘለዓለም ህይወት ክንረክብሲ ዘኽእል ሕግስ ሂብና ነይሩ እቲ ሕጊ ቅንዕን እንታይ ኢልዎ ጻድቕን ኢልዎ ግን ወላ ሓደ ክገብሮ ይክእልኒ ብስጋ ክገብሮ ኣይከኣለን ስለዚ ክንገብር ንኽእል እንተንኸውን ጽድቂ ምገበርና ግን ጽድቂ ክንገብር ስለዘይከኣልና ኣብ ክንዲ ሓጢኣትና ሞይቱሲ ንጽድቅና ክርስቶስ ብምትንስኡ ንሕና ጽድቂ ኣምላኽ ክንከውን ኣኽኢልና ስለዚ ክንገብረሉ ንኽእል ነገር ወላ ሓንቲ የለ መግለፂ ፍቕሪ ግን ኣለና ምላሽ ፍቕሪ ናይ ሎም ማዓንቲ ርእስተይ ምላሽ ፍቕሪ እያ ትብል እንታይ ምላሽ ፍቕርኻ ነዚ ክንዲዚ ዋጋ ከፊሉ ኣብ መስቀል ብፃዕሪ ዝወለደና እዚ ጥራይ ኮይኮነን እቲ ኣምላኽሲ ሰብ ክኸውን ኣነ ትገርመኒ ንስዕ እዚ ምስ ተቐበለኮ ነዚ ምስ ኮነኮ ነቲ ካልእ ኩሉ ክቕበሎ ይኽእል ግን ኣምላኽ ሰሎሞን ክዛረብ ከሎሲ ሰማይ ዙፋንካ ምድሪ መርገፅ እግርኻ ኢሉ ስለዚ ነዚሲ እዚ ኣነ ዝሰርሓሉ መቕደስ ዳ እንታይ ኢሉ ከመይ ገይሩስ ኣብዚኣ ክሓድር ኢሉ ሰሎሞን ተገሪሙ ምስ ኩሉ ጥበቡ ግን ኣብቲ መቕደስ ጥራይ ዘይኮነስ ኣብ ማህፀና ኣዴና ማርያም እውን ሓዲሩ መቕደስ እኮ ዓብዪ ነይሩ ናይ ኢየሩሳሌም መቕደስ ግን ከማናስ ሰብ ኮይኑ ክሳብ ክንድዚ ከውርዶ ዝኽኣለስ ፍቕሪ እሱ ጥራይ ከዓ ኣይኮነን ነፍሱ ከዓ በጃ ክህብ ገይሩ ስለዚ ንዓና ብፃዕሪ ኣብ መስቀል ክወልደና ከሎ ነዚ ንሓጢኣት ሞትና ንፅድቂ ክንነብር ኢሉ ዝሞተን ዝተንስአንሲ እንታይ ምላሽ ፍቕሪ ኣለና ኣምላኽ ብሞቱ ወዲ ኢየሱስ ክርስቶስ ገይሩ እታ ፍቕሪ ገሊፅዋ ስለ ዘፍቀረና ካልእ ምኽንያት የብሉ እዛ ኣደኩ ካብቶም ደቃ ትረኽቡ ወላ ሓንቲ ነገር የብላን ዝሓሰኻ ማለት እዩ ግን በቃ ንዕኦም ብምውላድሲ እሳ ናይ መወዳእታ ሂወታ ኣብኡ ከብቃዕ ንሕና ከንጎይታ እንታይ ንመልሰል መግለፂ ፍቕሪ እዩ እዛ ሂወት ዝሃበና ኣብ ቀዳማይ ዮሃንስ 4:9-10 ከመይ ገይሩ እታ ፍቕሪ ኣምላኽ ንዓና ከም ዝገለፃ ይዛረብ ንኩሉ ጥቕሲ ከንብቦ ኣይክእልን እየ ምስታ ዘላ ግዜ ግን ክሳብ ክንደይ ኣምላኽ ከም ዘፍቀረና ንፈልጥ ኢና ግን ነዚ ፍቕሪ ዝምላሽና እንታይ ሓደ ምስጋና እዩ ስለ ዝገበርካለይ ዝተመስገን ኩሉ ግዜ ሲ ምድሓና እናሓሰብናስ ከነመስግን ይግባአና ብዙሕ ነገር ኣብዚ ምድሪ ዝጎለና ነገር ኣሎ ግን ንሱ ዘይኮነስ ሕልፍ ኢልና ስለ ምድሓና ኣብዚ ምድሪ ዝጥራይ ዝውሰን ኣይኮነ ንዘለዓለም ሂወት ኮይልና ሂወት ጥራይ
ንኣምላኽ ወረስቱ ንክርስቶስ ከኣምዋርስቱ ረርስቱ ሎ ማለት እዩ ስለዚ ነዚ ነገር እዚ እግዚኣብሔር ሲ ክንወርስ ዋጋ ከፊሉልና ስለዚ ንሕና ምላሽ ምስጋና ምላሽ ፍቕሪ ምስጋና ደቂ ቆራሕኩም ኢሎም ነፍሶም ተጨንቆቶም ሲ ስለምንታይ ነፍሰይ ትጉሂ ስለምንታይ ከተውغን ኣለኺ ኢሉ ስለምድሓን ገጹ ገና ከመስግነይ ተስፋኺ ኣብ ኣምላኽ ግበሪ ኣሕዋተይ ነገራት ክጸብብ ከሎ ተስፋና ኣብ ኣምላኽ ጌርና ስለምድሓን ገጹ ተዳልዩልና ዘሎ ምድሓንሲ ዓብ ነገር ስለ ዝኾነ ነንዕለቱ ኮ የድሕነና ኣሎ እግዚኣብሔር ካብ ዝተፈላለዩ ዝገጥመና ዘበለ ነገራት ውሉድ ስለ ዝኾንና ብሞት ወዲ ኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል ስለ ዝወለደና ካብ ብዙሕ ነገር የናግፈናን ይሕልወናን ኣሎ ኣማኑኤል ምሳይልና ክንዝምር ጸኒሕና ኣምላኽ ምሳና ኮይኑሲ ካብ ኩሉ ነገር ቀጽርን ሓለዋን ከለላን ኮይኑስ የናግፈና ኣሎ ግን እዚ ይኮነን ሰዓበይ ምድሓን ተዳልዩልና ኣሎ ስለዚ ነዚ ምድሓን እዚ እናሓሰብና ብኣምላኽ ባህና በለና ከነመስግኖ ንኣምላኽ ነመስግኖ ምስጋና ስለ ዝውሕዶ ይኮነን ኣሻሕ ኣላፍ መላእኽትሲ ብዘይ ምቁራጽ 24 ሰዓት ቅዱስ ዝብልዎ ኣለዎ ግን ንሕና ከኣስ ምስኦም ኮይና ቅዱስ ክንብልሲ ዕድል ስለ ዝረኸብና ከማን ከነመስግኖ ይግባእ مش قدوسان تباهلنا هنصواع كوي اتقدسي أب كندانا اتقدست نفسه بمحابسي قدوسان غير الناس لازم استوم قدوسان ملا أختص انتاي كنبل قدوس الناس كنا مسكنه سلا مدحانو كنا مسكنه سلا تخاف لواقع كنا مسكنه كنا تعطنا بزي قدس أمدرس لازلنا بوضح نقدر كنحلف نخلينا كن سلا مدحان قدس كالي يترف ብዙሕ ጌር ካለይ ንብሎ ነገራት እኮ እንተሃለውና ስለዚ ተገብረልና ጥራይ ዘይኮነ ግን ስለቲ ዝሃበና ህይወት ድማ ንጎይታ ወይ ከዓ ንኣምላኽ ከነመስግኖ ይግባአና እቲ ካልኣይ ከዓ ንዕኡ መንባር ክንገብረሉ ንኽእል ስለዘይብልናሲ እንታይ ንህብል ገዛእ ርእስና ድማ ንዑ ንህቡ ምክንያቱ ናቱ እያ ብኽቡር ደሙ ስለዚ ዓደገ ስለዚ ነዛ ዝሃበና ህይወትሲ መሊስና ድማ ንዑ ክንህቦ ይግባአና ወይ ከዓ ንፍቃዱ ክንግዛእ ንፍቃዱ ድማ ገዛእ ርእስና ክንውፊ እዩ ዝግባአና ማለት እዩ ኣብ ካልኣይ ቆሮንጦስ 5 ካብ 13 ስጋብ 15 እምበኣርሲ ሓደ በጃ ኩሉ ሞተ ስለዚ ኩላቶም ሞቱ ካብ እንብልሲ ፍቅሪ ክርስቶስ ደሪኹና እሞ እንተ ተጸለልና ንኣምላኽ ምስ ቀልብና እንትኾናውን ንኣኻትኩም ኢና ድሕሪ ሕጂቶም ዘለዉ ነቲ ምእንትኦም ዝሞተን ዝተንስአን እምበር ንርእሶም ምእንቲ ከይነብሩ ንሱ ኣብ ክንዲ ኩላቶም ሞተ ስለዚ ጎይታስ ዝሞተን ዝተንስአንሲ ጥሪቱ ክገብረና እንኮላይ ዓዲጉናይ ብደሞ ዓዲጉናይ ሓደ በጃ ኩላቶም ሞቶሞ ስለዚ እንታይ ኮኑ ኩላቶም ከዓ ሞቱ ስለዚ ጎይታ ንዓና ክዕድገና ከሎ ብሞቱ ክዕድገና ከሎሲ ንሕና ከዓ ንዓለምን ንስጋናን ሞይትናሲ ንዕኡ ህያው ኮይና ክንነብር ስለዚ እንታይ ኢሉ እቶም ብህይወት ዘለውሲ ነቲ ምእንትኦም ዝሞተን ዝተንስአን እምበር ንርእሶም ምእንቲ ከይነብሩ ስለዚ ካብ ርእስኻ ሙማት ይዘድሊ ማለት እዩ ገዛእ ርእስኻሲ ንኣምላኽ መስዋዕቲ ምግባር ንፍቃድካ ዘይኮነ ነቲ ናትካ ድሌት ዘይኮነስ ነቲ ናይ ኣምላኽ ሓሳብ ነቲ ናይ ኣምላኽ ድሌት ክትግዛእሲ ገዛእ ርእስኻ ምሃብ እዚኣ ጥራይና ክንገብረሉ ዝኾነ ንህለት ዛዝሃብካኒ ህይወትሲ ዛዝሃብካኒ ትንፋስ እንታይ ገብር ኣለኹ ንኣኻበካ ኣለኹ ነቲ ኣነ ዝደልዮም ነቲ ንዓይ ዝጥዕመኒ ዘይኮነስ ነቲ ንዓኻ እስኻ ትደልዮም እቲ በኣይ ክትገብሮ ትደሊ እቲ ኣነ ክኾነልካ ትደልሲ ኮይነልካ ክሓልፍስ ገዛእ ርእሰይ ይህበካ ኣለኹ ክንብል ዝደልየና ነዚ ኣዝዩ ዝተረድአ ሐዋርያ ጳውሎስ ኣብ ፊልጵ ምዕራፍ 1 ካብ 20 እስካብ 22 ንዓይ ህይወተይ ክርስቶስ ኢሉ ሙማትካ ረብሓ እዩ ከም ጳውሎስ ገይሩ ንሞት ተዳፈራ የለን ሙማት ረብሓ እዩ ኢልና ንፈልጥ ኣነ ለይፈልጥኒ ሓደ ግዜ ከተንፀርፅር ከለኻ ነገር ክኸብደካ ከሎ ዘይተወስደኒ ትብል በቃ ውሰደኒ ምሳኻ ሕሸኒ ትብል ኢኻ ጳውሎስ ግን ንዓይ ሙማት ረብሓ እዩ ኢሉ ምክንያቱ
نعيسي خخيد كفانو مسقويتاون كنبرسي بقى يحشني جن من تخاتكم يلو من هاتو إزس لزغنة نعاخم مفراين معلوسي حدث أملاخ بهزبلو فقد أملاخ سلزغنة أنا كنا بكلتي أنسى تقرك إيرا اللغيل خيدو كترف إلكم تقولتو خيدو كترف تسألني وا دك أي سقاب زقب زبا وا كم زي أسقاب زقب رباب زي خاتو يحشني له يحشني كفانوسي محشني نير كم تهررت عين تسفين بقلك واخي حفر كم تقول ساعة حجون بتبعدا بهوت انت خوينو ويس بموت كريستوس بسقاي كخبري ولا بموت يخون ولا بهوت ولا انت موتكو كريستوس كخبري بهوت انت اللي خوخا مويته يبقى نوعو يزنبر نرأسي منبار سقدي فيه نرأسي منبار مويته سلازغونكو انت موتكو كخبري انت اللي خوخا خبري مناتو نرأسي ينبرني نوعو يزنبر نفقادو يزنبر سلازي بس وقنا بتسي كان تقول لسعيلو حجون بتبعت قبلوا له خويل انت بومت انت بيوت كريستوس ابسقاي كخبر كبرنا املاخيكم اتبسقا من باري اذ فرعيو انت خوينو ايناي كم زحرقنا يفلطني بزن كلتا ነገር ይጭነቃለኩም ንዓያዙ ዝሓይሽሞ ከፋኖ ምስ ክርስቶስ ውን ከነብር ሃረርታለኒ ግናኸ اتبسقا መጽናሕ ንዓኻትኩም ዘድሊ ኢሉ እንታይ ንደሊ ንህሉ ኣብቲ ምድሪ ብዙሕ እንደልዮ ነገር ክህሉ ኽእል ግን እቲ ሓሳብ እቲ ፍቓድ ኣምላኽ እቲ ናይ ኣምላኽ ምኽርሲ ኣብዚ ምድሪ ዝፈፂምና ክንሓልፍ ምኽንያቱ ነዚ ዋጋ ከፊልልና ምኽንያቱ ንዑ እምበር ንዓና ምእንቲ ከይንነብር ከምኡ ኢሉና ምሽ ዳዊት ብዘመኑ ንፍቓድ ኣምላኽ ምስ ኣገልገለስ ዓረፈ ኣብ ዘመናስ ንፍቓድ ኣምላኽ ኣገልጊልና ክንሓልፍ كبهالنا خلو دحرايسي نفقادي أقلقيل كأخمو نبع عرفت قويتها إذا من تقبهالنا سي جزاء رأسناس نز خمس جير وجاز خفللنا قويته جزاء رأسنا خنوفي نزنا جرزي كندق يجب عنا لما عنت أبنتنا باولوسي أبقالات يخلت عسرت عتس قاب عشرها أنس نأملخ بهوت من أنت خنبريلس كاب حقي حق موتكم مسكرستوس كا تسألكم داقي ميلو كريستوس يو أباي زنبر زولنبر أنا يكون كن زنبر زولخ إذا حج بس جاز زنبر زولخ وقع بأمنة بتزفكرني من تايون نفسه زحلف اللي ود أملاخ يزنبر نرأسي يكون كن زنبر مويته إيه نعيسي نبقاولوس زبحال نجارسي بالليل مويته إيه نبقاولوس زبحال نجار يلا كريستوس أباي ينبر له أنا خان كريستوس ينبر له أحواتي كم زخن نبلسي እግዚአብሔር ነዚ ነገር እዚ ኣብ ልብና ርትዒ ባዕሉ ክምህረና ክንጽልይና ባዕሉ ብመንፈሱ ንሃዋርያ ጳውሎስ ኮ ባዕሉ ምስተዛረቦስ በቃ ዝለኒ ዝብል ዝነበረ እቲ ሰጓግ ዝነበረ ሲ ግምጥል ኢሉ ሲ በቃ ርእሱ ንጎይታ ወፊስ نزا هيوتي كم كبرت خمانة يرياني النابلة خزارب كل ادخل زنبر خزرزر كلوسي كم وسعة قصر الله فيله كنتو يو النابلة سيزارب له لو يزغلوا نقول له زلنا كنتو خوين قرأينا جن نقولتها أبزمنا أخبرنا يا خنحلف كريستوسي بركز أبا ينبرالو اتوا جاز خفل اللي اتي هيوت ذهبني نعو بلي اس تنفاس ذرخبكم نعو بلعنا هيوت كم زرخبنا ما انت خنذكروسي انتي سريع لنا درار قويتا سريع لنا قدوس قربان نبلو ما قد قويتا اذا بتبلعوا قطريلو اذا بتساتيوا قطرسي موت يذكروا قولس كاهم إلو بتبلعوان بتساتيوان سي قويتا سقاب زماتسي موتو كتنقريهم إلو سلاز أبتت صبح موت كريستوس أبتجانا عند أرنا خنكيت أنت داخلنا إذن يمسك الوعلة ويك إذن موتن تنسأين يسوع كريستوس قبل بنا بزي حسس برعدم كتصحف خلاله نقالاته خير سعوة جي أبير مسدلين هزبوسي نقالين تاجبروا له أب إيدكم أسروه أب كساتكم أسروه أم من دقكم جبروه أم من قعينتكم أبز خير ترفس جبروه له كم كتاب يخون له مهنيات كل جزين حقاقاتهم مسرعي وسي تتنققوا من أملاخ منتي كنبرو
ስለዚህ ሁሉ ጊዜ ሞትን ትንሣኤና ኢየሱስ ክርስቶስ ክንሓስብ ከለና ህይወትና ኣብፀጥባሕ ንርእሰና እናሞትና ንኣምላኽ ግና ክንነብር ንኽእል ኢና ስለዚህ ነዚ በቲ ዘይሓስስ በቲ ዝፈሰሰ እቲ ዝፈሰሰ ደም ናይ ዝሓሰኻ ኣብ ደቃ ነይሩ ሕብራ ተሰኪሞም እዮም ዝኸዱ ነይሩ ሎሚ እስከ ኣብ ልብና ዝፀሓፎ ብዘይሓስስ ብብርዒ ደምካ ኩሉ ግዜ ዝናዘከርናስ ንዓኻ ክንነብር ንርእስና ሞይትናስ ንፍቓድካ ምንባር ምእንቲ ክንክእል እዚ ፀሓፎ ኢልና እንፅሊ ኢና ሓደ ሓውና ፓስተር ሚክ ዝበሃልሲ እንታይ ኢሉ ንሰበይተይ ሲሉ ኣብ ወርሒ ሓንሳ ኢሉ ክገብሮ ዝግባኣኒ ዘይገበርክዎ ነገር እንታይ ኣሎ ክገብሮ ዘይግባኣኒ ዝገበርክዎ ነገር እንታይ ኣሎ እዚ ዝገብሮ ዘለኹስ ክቕፅሎ ዘለወኒ ነገር ከ እንታይ ኣሎ ኢለስ ይሓታ ኢሉ እሳ ድማ ከም ኢላ ተሓተኒ ስለዚ ናይ ወርሒ ገምጋም ይገብሩ እሞ ህይወቶም የስተኻኽሉ ማለት እዩ ንጎይታ ከዓ ኢሉ ኣብ ፀጥባሕ ይሓቶ ክገብሮ ዘይግባኣንስ ዝገብሮ ዘለኹ ነገር እንታይ ኣሎ ክገብሮ ዝግባኣንስ ዘጉደልክዎ ነገር እንታይ ኣሎ ዝገብሮ ዘለኹ ንዓኻ ባህ ዘብልከ እንታይ ኣሎ መሊሰ ክቕፅሎ እናበልኩሲ ንሰበይቱ ኣብ ወርሒ ሓታ ኢሉ ንጎይታ ግን ኣብ ፀጥባሕ ይሓቶ ኣሕዋተይ ብጣዕሚ ውሽጠይ ተንኪፋትኒ እዛ ሓፃር መልእኽቲ እዚኣ ጥራይ ምስ ሰማዕኩ እዚኣ ጥራያ ነይራ ንሓቶ ዶ ንጎይታ ወይስ ብድድ ኢልና በቃ ተመስገን ሰላም ስለ ዝሓደርኩ ኢልና ናብ ስራሕና ንጎይ ተመስገን ሰላም ስለ ዘውዓልካኒ ኢልና በጥ ንብል እስከ ሎማዓንቲ ንዓኻ ባህ ዘይብለካ ዝገበርክዎ ነገር እንታይ ኣሎ ዘይደለኻዮ እስከ ሎማዓንቲ ክቕፅሎ ትደልየኒ እንታይ ኣሎ እስከ ሎማዓንቲ ግበሮ ዝበልካኒ ዘይገበርክዎ እንታይ ኣሎ ኢልናስ ንሓቶ ዶ ንጎይታ ፍቓዱ ንጎይታ ዝሃበ ንርእሱ ሞይቱ ንፍቓድ ኣምላኽ ምንባር ዝተለማመደ ሰብ ከምዚ ኢሉ እዩ ዝሓቶ ስለዚ መዓልታዊ ንጎይታ እዚኣ ሕቶ እዚኣ ክንሓቶ ንዓይ ዓብ ነገር ኣብ ልበይ ገዲፋ ሃለይ እዛ ዝሰማዕክዋ ሓፃር ምስክርነት ናይ ዝሓውና ማለት እዩ ኣነ ከዓ ንዓኹም መሓላልፈልኩም ኣለኹ ማለት እታ ሳልሰይቲ ሓሳብ ከዓ እንታይ እዮም ዝብሉ ኢልናዮም ኣቦታትና ወይ ግበረሉ ወይ ከዓ ንገረሉ ነቲ ዝገበረልና ውዕለት ከዓ ክንነግረሉ ከዓ ይግባአና ንኹሉ ሰብ ከነውርየሉ ሓደ ሰብ ፅቡቕ እንተገይርልካሲ በቃ ትገብረሉ እንድሕር ሲኢንካ ክትመልሰሉ ዘይትኽእል ትኾንካ ክስሓውና እኳ ዝገበረለይ ክትብል ንኹሉ ሰብ ኢኻ ተብፅሓል ዋላ ኣይትንገረለይ ኢሉ ከሎ ምክንያቱ ዝገበረልካ ስለ ትፈልጦ ጎይታ ዝገበረልና ንፈልጦ ኢና ህይወት ሂብና ብሞቱ ነውርየሉ ዶ ሓውና ደረጀ ክዝምር ከሎሲ ዝማልልም ኣወራለው ታሪኩን ዝማልልም እናገራለው ገድሉን ሞትን ትንሳኤውን ዳግመኛ ምጻቱን ኢሉ ስቕ ኣይብለካን እዩ ዝተገብረልካ ነገር እንድሕር ኣስተውዒልካዮ ጎይታ ይተሓጎሰን ናይቶም ተፈዊሶምሲ 10 ለምጻማት ተፈዊሶምሲ ምስ ተፈወሱ ንካህን ከርእዩ ምስ ከዱስቡ ገይሮም ከይዶም ሽዑት ሓደስ ክብሪ ክህብ ተመሊሱ 10 ደይኮነን ኢሉ ኣሕዋተይ መድሓን ኮነ ኩልና ይበፂሕና ሒደት ሰባት እዮም ግን ብዛዕባ ጎይታ ኣብ ዝተፈላለየ እዋንሲ ክምስክሩ ትረኽቦም ስለዚ ዝተኸፍለልና ዋጋ እንተደኣ ተነጊረ እንድሕር ኣስተውዒልናዮ ብዛዕባ ጎይታ ካብ ምምስካር ስቕ ኣይንብልን ኢና ዋላ ስቕ ክንብል ተደለናስ ኣይኽእልናን ስለዚ ኣብ ቀዳማይ ቆሮንጦስ 11 ካብ 23 ስጋብ 26 ከም ብባይ ተቐዲመ ዝበልክዋ ማለት እዩ ኣነ ካብ ጎይታ ተቐበልክዎ እየ ንኣኻትኩም ዝነገርክዎ እቲ ዝተቐበለ ጳውሎስ ነጊሩ ጎይታና ኢየሱስ በታት ተሓዘላ ለይቲ እንጌራ ኣልዓለ ኣመስጊኑ ቆረሰሞ ውሰዱ ብልዑ እዚ ምእንታኹም ተዋህበ ስጋ እዩ እዚ ንመዘከርታ ይግበርዎ በለ ከምኡ ከዓ ድሕሪ ድራር እታ ጽዋ ኣልዓለሞ እዛ ጽዋ እዚኣ ብደመይ ሓድሽ ኪዳን እያ ብትሰትይዎ መጠን ንመዘከርታይ ግበርዎ በለ ማለት እዛ እንጌራ እዚኣ ብትበልዕዋ እዛ ጽዋ እዚኣ ብትሰትይዋ መጠን ክሳዕ ጎይታ ዝመጽእ ሞቱ ክትነግሩ ኢኹም እቲ ዝፈሰሰ ደም ናይ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ንኹሉ ሰብ ህይወት ክህብ ከምኡ ኢሉ ጎይታ በዓሉ ኣምላኽ በቲ ሓደ ወዱ ዝኣመነ ዘበለ ኩሉ ናይ ዘለዓለም ህይወት ምእንቲ ክረክብ እምበር ከይጠፍእሲ
نودو بجاك ساعة ذهب كساعة كندزي نعلم أفكاره نعنا ترى يكون نفكرنا نعلم ملو نزوم حجز لنا ترى يكون نتم زنبرون نزوم حجز له ولدون سقع قويتا زمت نزوم يصوم نخلو سبيو ناي قويتا هي وتحلفو سلازم نزز التخفل واقاسي نحنا خا أما علام من تخوي إذا فسس دمسي نمدحن بزحات من تخو إنه حتيات علم زرحق جنشال أملاخ تبهيلو لمش حتيات علم كرحق زخل موتنا كله علم كدمس زخل هيوت كهب زخل قويتا اتزخف لواقا موراي ناسي نزي زتخف لواقا ستتقمتو خون اتزخف لواقا أنا كله غنوريلو يقبعنا سلازي من تخن ذكره نحنا رسعت سلازغون ناسي سقع موتو سقع مسقاتو موتو من تخن نقرسي سقو اندو من تواهيبنا بزوستنا يقطري سطر يقنا يكون بتنوس دور حد قصيرنا يكوننا نموتو ننقر كل جزية من انت خن ذكرس نزلنا يمسكال نايموتو ناي تنسعين وعلتنا يقويتا يسوس كان ذكره يقبعنا كل جزية موتو تنسعيون كان وري سقع مسقاتو حدا جزية نقرات كي تزارب كقبرو خاي خليهم نجزا أرس خاد خام بخبابي خاز مسكا تغطي تصرفي لاقتي بوزح نقرات نتي عبي مدحان زرخب كايوسي كي تزارب السوق كبلا كاي خليجن كابت زوردنا مكرس اتزتخفللنا وقاي عبي كابت زوردنا مكرس اتزرخبنا يو هيوت اتزحزنا يو بسراتي يعبي يرسالم بصلاقي تخيبه هلا بسراويت سماريا تخيبه هلا ابز سماريا بسراويت سوريا تخيبه هلا ابز نبرت غيزيسي طميت كبيد كوينو نيرو دحر 4 لمصامات خبت ختما وصا نيرو ابز موتي مو ناف سفر سورياويان نخيد يلو شو مسكدو ካብ ንሞውቲ አው ካብልዕና ንሞውቲ ኢሎም ምስከዱ ሰራውያን የለው ምክንያቱ እግዚአብሔር ዘሰንብት ድምጽ ሰይድድሎም ሲ ሃዲሞም ከይደም شو بليعم ستيوم زدليوم نجار وسيدهم كابتي سفر سوريا مليسهم أبتحددون كان أتيهم كابليعم ستيوم زدليوم وسيدهم تحرقن حسيبه مدرس قاب زوج سق أنت دايل ناسي تكون الناي بدل كون الناي إذا عبا متحنك زي أبير جيرو خلصي مدرس قاب توجه سقتين مناتو أبتبت أميتي موت يزل لو من نفس بسبب بقلو لا وكتموت يا دل يا زلا بفرحي كتموت يا دل يا زلا أبزن ناتج أنقو نحنا مدحان سلز حزنا أحواتي مساقم يعني نفسي سبكا زلهم كسبكا قني إيه سبكاونا الله أبز سبات الناموتو إن بجنكت نفسهم كتموت صدالي خلا أبز نحنا مدحان سلزرخبنا تحقوشنا سلتنسا أيو خنا مسجن كن علل سلزرخبنا يهيوت كنا مسجن كلنا بدل كيكوننا سقع زوجح الحرصين إحنا سقع مسقات الحرصين إحنا قويت عند حرمات يسي بدل كيكوننا أنتي نزرخبنا يوم مدحان كنوري يقبعنا أب إرمياس إسراء خبشوا عتس شعته إرمياس معرف إسراء خبشوا عتس قب شعته بزتزارب كل متن اجرح عمتن زمتنا إلى اجرح اللهم قالك زي أبهير معلت بملا نتصرفن نملا قصم كوينني إما وقزي أبهير تقبر كاني تتقبر كوخا حيل كاني أحمق كان ندما أبتتصبح ملا قصخنكو كلهم يباج ولي اللو إرمياس سمجي أبهير العلوك على أبهير بمزرابوسي أب كلس تقط بزيحو تصرفي ملاقتي مفر راح كوينو بقى إذا خوينو خلص يلو جن تقبير كاني يلو أحمق كاني حيل كاني أنت هي حيلو جي أبهير بحيلته زي جبر كياس كساد كان خارا يلودي أي بلو جن أتأوش تزلوا فقر أملاخسي سق قبل تدليس مخالفه أتفقرت حيلوه راتعوه شو عندايلو أي ذكروني أي كذكرون دقيم سبسمو أي كزاربني يكون تبلكو أو عطات أمتي تعاتيو قبل بي كم زندد حاو خينو كونني كتمامو تقادلكو جناخه أي كونلي تقاديلو كوي بقى اسم جابير أو تني إلو أنت تقادي ليلو أي كونلي أو عطات أمتي تعاتيسي تغيرو كم زندد حاو خينني عندي جنو كويل بقى أنا دي سق قبل تدلخص أي كالكو سلازي تاي كبلي እግዚአብሔር ይብላሎ ክብሌ ጸጸንሒ ማለት አይብሊን ይለዋል አንተ ወሰንኩ ምክንያቱ አህሚቅ ካኒኻ حيل ካኒኻ ሲዕር ካኒኻ ማሪኽ ካኒኻ ይሉ
إذا فقر زي مارخنا ليتن قطرن بزرخبنا يو أقاطامي ولا سق كبلنا زغل بزح انتهالوا جن دفيو أتناي أملاخ فقري كابانا خوت دفيو أتزتخفل لنا وجا كابانا خوت بزم ارتعزي بزم مراخزي بزم حيال زي جاب هيري حيلنا أحواتي صاوعت ناسي دقنتي تخبص الماتنا برهان زوطعان دقنتي تخمطنا بيوت زساقرنا كنكر نزينا تصوعنا مغنياتو تعمنا يوصل زغنا إجي أبير سناي مخانوسي تعمنا سل زغنا سلازي إجي أبير سناي مون تاي كنبل نعود عمو نعر أيو خنبل نزينا تصوعنا إجي أبير يدقفنا ملاش فقر غنهب ملاش فقر غنهب إجي أبير يدقفنا حسابي بفقري أم مسكال بموت تسعين يسوع كريستوس ولدنا أملاخ نزز خفل لنا خبر واقع مسجانا يجبوا يمو كان مسجنه عند جنا دمان هيوتنا نسجانا ياون قدسنا أملاخ بحزب بلن مسوات غيرنا هنقربل إزاي لوسي نا أمره منفسها وأجلجلتكم أتسناين ملو انفقاد أملاخ أنتي مخانو أستبلون بر نزع علم زي أتمثلوا فقد أملاخ الناس تبهرنا كما كايدا علم كما كايدا جزاء رأسنا هم تلبنا زدلي زي كونسي أتي فقد أملاخ أنتي مخانو الناس توعلنا بوقن حلف نيجي أبير دليت زي سلازنا تزجبر لنا خنجبرولو نخل سلازي بلنا نفسنا ينا مسوات غيرنا نهبو نفقدك نرأسي مويتس نفقدك خجزاء نرأسي مويتس نأخا خنبر إزدلي إذا خجبرك أنت هابني حيل هابني بقى اتز تخفل اللي واقع كردو كاستوعلوسي من مليس كاسي قبل بين تجبره قلت قال كنبله أتصبح كأن جزاء رأسنا كنذكر مهنياتو ما ذكرتاي جبروا تبعيلو زتوها بالناس لازل سلاز أتصبح نموت تنسى يسوع كريستوس كنذكر أتصبح دما بذكرنا يا قطرخ أموتو خنجر مهنياتو نزجبر لك تجبرلون تنجرلون سلازهونك سلازي إذا نجرزي كنجبر قويتا يدقفنا نزي مدحان زي نزي تخفل واقازي سمعكم مدحان زي رخبكم ويكا زي تأززكم تدأ لهم بزالهم ما عنتي تنسائي فاسيكا الناسي نبعل لنا فاسيكا مالت محلاف مالتي موت حليفو مالتي سلازي نايزل ألم موت من انتخ حلفكم نايلم ما عنتي حاقوس تراي زي كونس نزل ألم حاقوس من انتخ نركبيو قويتا هيوتو أبكندانا أمسكال بموت حليف مو بويتا أخت أمنو اتزبال عني بهيوت كركبي لمو بزنا يمسكال وعلت بمأمان هيوت زال ألم كتورسو ولد أملاخ كتكونو كم نايزال ألم موت نام نايزال ألم هيوت جمع من تخصاقرو كتساقرو فاسيكا خوخونا لكم بقويتا كتأمنو قويتاين مدحانيين لكم قد ما تقبلوا بمحرة أملاخ علمناكم أفزل لهم تراي زي كوني ولا ون بميديات كتاتلو قويتانا تنسيلنا لهم خنا بعلت كلنا مويتون كلايو سلاموتو خن حزن زي كونس بموتو هيوات كنركب يمو بقويتا بموتن بتنسايون هيوات كترخبو بمحرة أملاخ محتانكم يا بيري بارخكم نتقلي هاليلويا بوق ندحنا له زخل كال اسم أمدري أيتوهبني له إذا سمزي مدحانينا إيه إذا سمزي هيوتنا إيه إذا سمزي فاسيكانا إيه موت كابانا حلف هيوت جن أبانا خسلت انزجبرة أجي أبير كبري قنو يجب أكا خبر خنبلوينا نزعب أملاخ سلاز جبو أملخو سلاز جبو مسجانا سلاز جبو سجدت سلاز جبو حواتي موتات كوينا تباهلنا نسوع عنيرنا لو مجن هيواتنا لو مجن هيوانينا نتم بيمان نتم مسجويتات سقيلو زنبرة بمنجست خازكرني مسولس لومي مسياب جنة الله خيلو أبز مدرنا نبرناس أبيمان أملاخ هيوتكم أب سمايات أبيمان أملاخ تصوير الله تباهلنا سماياويان زخنا سباتنا اسكا سلا مدحان قصون كي أفيرنا مسجنو سلا زقبو سلا مدحان قصو هاليلويا اسكا نزت فقركو وفقر دما خردو أخستو علو دق فني
ኣብ ልበይ ጽሓፎ ኣብ ልበይ ጽሓፎ ኣብ ልበይ ጽሓፎ ሃሌሉያ እቲ ዝፈሰሰ ደም ንኹለንትናይ ከም ዝሓጸቦ ሎሚ ከናፍረይ ከዓ ከምኡ ኢሉ ኢሳያስ ሓዊ ብጉጤት ገይሩ ካብቲ መሰውኢ ከናፍረይ ተንከየ ኢሉ ሽዑ ኣነ ኸላኣኺ ኢሉ በቃ ብዝኸዶስ እግዚኣብሔር ይብል ኣሎ ኽብል ሎምስከ ሓዊ ካብ መሰዊኢኻ ከናፍርና ይተንኪ ንበሎ ከናፍርና ይተንኪ ምድሓንካ ኩሉ ግዜ ምእንቲ ኸነውሪ ነቲ ዝተኸፍለ ዋጋ ኩሉ ግዜ ምእንቲ ኸነውሪዮ ሎሚ ከናፍርና ተንኪ ንበሎ ንእግዚኣብሔር ከናፍርና ተንኪ ሃሌሉያ ኣሕዋተይ ኩለንትናይ ክህበካ ፍታወዩ ክትገዝአኒ ክትመልከኒ ክትቆጻጸረኒ ንፍቓድካ ጥራይ ኣብዚ ምድሪ ንዓኻ ዝሕጉሰካ እናመርመርኩ ክነብር ኣብዚ ምድሪ ድማ ሕቤትካ ስልጣንካ ምድሓንካ እናውረኹ ክነብር ድሌተይ እዚ እሞ ጸጋ ሃበኒ ንበሎ ብሓይልን ብኽእለትን ኣይኮነን ብመንፈሱ ስለ ዝኾነ ጸጋ ሃበኒ ክንብሎ ኢና ንእግዚኣብሔር ሃሌሉያ